مشق، حروف کے ٹکڑوں کی اچھی طرح پہچان، انہیں پورے حروف کے طرح پڑھیں تاکہ مرکب الفاظ میں آسانی سے حروف پہچان ہو سکے۔ تو الف الف الف، ب ب، ت ت ت، س س س، جيم جيم، ح ح، خ خ، دال دال، د زال زال، سين، یہ آدھا سین ہے، سین، شین، یہ شتی والا شین ہے، شین، صاد صاد، جب آدھا لکھا جائے گا ملا کے اس طرح لکھا جائے گا، غاد غاد، عین عین، غین غین، ف ف، قاف قاف، کاف کاف، کاف، لام لام، میم میم میم، نون نون نون، ہا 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 ہا، ہا یا یا۔ پھر سے ایک بار دہراتے ہیں، الف الف الف، ب ب، ت ت ت، س س س، جيم جيم، ح ح، خ خ، دال دال، ذال ذال، سين شين شين شين، صاد صاد، ضاد ضاد، عين عين عين، غين غين غين، ف ف، قاف قاف، لام قاف قاف قاف، لام لام، ميم ميم ميم، نون نون نون، ها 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 ها، يا يا.